السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ارشد، میرا بھائی ٻیٹھے تھیا محمد ذیشان معین۔ تے تساں یوٹیوب چینل تے پئے وے شریف زادے۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ تے ولا ویڈیو تے ولاگ دا کرینے آغاز۔ اے ویڈیو تے ولاگ نہیں، ہک چھوٹی جئی کلپ ہے پیا کہ تہاکوں پتہ ہوسی ساݙی تقریباً ہفتہ تھی ڳئے ویڈیو نہیں آئی۔ کیڑھی وجہ کن ویڈیو نہیں آئی؟ کیا مصروفیات ہئی؟ کیا مسئلہ ہئی؟ او مسئلہ اے ہئی پئی تے میرے بھائی کوں ٻہوں زیادہ بخار ہئی پیا، جیڑھی وجہ کن اساں ویڈیو اپلوڈ نہ کر سڳے۔ ݙیکھو تہاݙے سامݨے کھنگدا ہی ٻیٹھے تے ہفتہ تھی ڳئے ایکوں بخار ہے پیا، انتہائی قسم دا ٻہوں زیادہ بخار ہے پیا۔ تے ایکوں بوتلاں لڳدیاں رہیاں، تساں اے وی ݙیکھ سڳدے وے ڈرپ۔ تے ہݨ آ کے تھوڑی جئی طبیعت سیٹ تھیندی پئی ہے، جیڑھی وجہ کن اساں آکھے ہک چھوٹا جیہا شارٹ ݙے ݙیوں کہ ساݙے ویوراں کوں پتہ لڳ ونڄے کہ کیا مسئلہ ہے۔ یار میرے پیارے بھراواں دوستو، چار توں پنج ݙینہہ تھی ڳئن مسلسل میکوں ڈرپاں لڳدیاں پئن، بوتلاں لڳدیاں پئن، ٹیکے لڳدے پئن، جیندی وجہ کن ویڈیو دی طرف نسے آ سڳے۔ اݙوں محرم الحرام وی تہاکوں پتہ ہے پیا۔ انشاءاللہ تہاݙے بھراواں دوستاں دی دعا ہے پئی تاں اڄ انشاءاللہ میݙا آخری راتی میکوں ٹیکہ لڳݨا تے برنالہ انشاءاللہ ویسوں۔ تے ول انشاءاللہ تہاݙے بھراواں دوستاں کیتے تقریباً 2 ݙینہاں بعد تہاݙے کن نویں ہک ویڈیو آسی، کیونکہ میں بندے کوں ویکنس تے کمزوری ٻہوں زیادہ ہے پئی، جیندی وجہ کن انشاءاللہ 2 ݙینہاں توں بعد ویڈیو اپلوڈ کر ݙیسوں۔ انشاءاللہ دعا کریسو کہ جلد توں جلد ٹھیک تھی ونڄے اور فنی ویڈیو وی آسن تے ولاگ وی جلد توں جلد آسن۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور لائک کریسو۔ بس ہݨ اللہ حافظ ہی کر۔ اللہ حافظ۔